امنا او احترامات سحر مو پخیر دی وخت روان یو جی دا شیخ صاحب دے راسرا او سحر ٹیم دے او دا شیخ بلال لے ماشاءاللہ پیر بلال صاحب او مولانا آصف صاحب مخی روان دے پیر صاحب دی پیر صاحب معذرت جی نو پھر چھوٹا پیر دعوت کڑے دے روان یو داوڑو کے غنی بلاگ ستاسو پہ نظر کو نو انشاءاللہ تاسو منگ سر اوسی گئی او پیر بلال صاحب سر اوسی گئی او چوی دیو کی طرح ساڑھا ڈیر زیاد چوی دی بارن چوی دے رو را او نرشت نشتیر روان یو او چوی کنا ساڑھا چنے کنا نم ناخلی دا ختم دا او کنا ماشاءاللہ دا نو اس کا کتا غاجی سے پانکا لے گی ادھا بلا جو کرون ما خان پانکو لگولا او غاجی پانکو لگی ختم میں او جی سب تے پانکو لگی او ختم میں او تے پانکو لگی نو باران چلے گا دوبارہ راشی خودے تو ور دا پانکی بند نکلا ہوندی وقت نا دا باران باران اللہ غاجی راضی دا بلا دے دو دا پانکی لے نو ماشاءاللہ روان یو بالکل نزدیک کور دے زو لگوندی پی دعوت کڑے دا غا خود دعوت کڑے دے ہن پی دی وقت ٹول پاچا نہ یو سیکنڈ ماشاءاللہ باران عمرہ کے شدہ تا سو قتل ہے بالکل نزدید گرو چی سو تو سوغات تو سوغات کو نہ خوش سو جس ماشاء اللہ پکڑی دی خیر رہے تو چاہیے کافی دا ہو بیا ہو ماں بلال صاحب دیو کہ مکمل پتہ کہ چکل بدار سے پچکو با بلال جی ماشاءاللہ جی نشتہ بالکل تیار دا دادی انڈے جی دا ملائی دا جی دا گبین دے ماشاءاللہ تاسو کتے شے او شیخ صاحب ناستے پیر صاحب وہ بالکل تیار رہ دیتا پارا پیر صاحب زو چتا تا کلو مو گئے مکنہ تا خندہ شی چوٹا پیر دار آگے ماشاءاللہ جی ماشاءاللہ ماشاءاللہ دا گو رہی جی پیر صاحب جی دے کنا دیر پا خلوص سر دا دعوت کرے دے نو اللہ دے دا قبول کی دا روٹی دا غم دیر زیاد دا سی نراولو دے دا کور دا غدے کو دعاگانی ورتو کہ شیخ صاحب تا پیر صاحب تا او انشاءاللہ شیخ صاحب لگ دعا ہوتا ہوگا بس اللہ دے عمر کی بمال و اولاد کی برکت واجے آمین اللہ دے دا آمین دے گنا خکر وگار نصیب اسے زمین دے پول مرگر جدا استیانی ختم شید آمین پیر صاحب تا سوائے تم سو ہے کنا تے یو تم تیار نہ سی تو نہ واچی عمر کے لیے اللہ برکت واچی اللہ نے خپل خزانوں نے بے پروا مان ور کی دادا سی مان اللہ نے مخمخ تے تچتا نہ بس اجازت غواړو اخیری ٹائم دے او پھر سے صبر نور کی ہر سبیرانہ ختم کڑی دا اللہ پامان